déclarer ma joie pour cette journée et cette soirée qui est une soirée non seulement pleine de bénédictions et de lumière divine, mais c'est une soirée qui va nous donner un message, le message de la disparition d'une femme, la femme qui a créé le terrorisme, qui a créé la haine entre les nations, qui a créé la déviation dans la religion, qui est la sale Aïcha, la perverse, la terroriste, fille d'Abu Bakr, le gouverneur voyou qui a pris en force et trahi le pouvoir du califat. Et je voudrais également faire une parabole entre les problèmes dont Aïcha a fait et les problèmes que nous avons en tant que musulmans dans le monde. Il faut comprendre qu'il ne faut pas blâmer l'islam pour tout ce qui est de raisons terroristes. Car elles semblent notamment très explicites. Après, par exemple, il faut voir que Aïcha, c'est une tradition rapportée par Abu Amr Ibn Salah, dans les livres de Qurtubi, tome 3, page 258, de Hajj al-Haytami. Aïcha était réputée pour les pêcheurs dans la ville, pour aimer la musique. Comme nous le savons, la musique entraînera plus tard à des débauches et à la fornication, et pour avoir une maison de perversité. La maison d'Aïcha. Aouzubillah. Donc cela, on va dire, prouve très clairement que Aïcha avait une maison de perversité, une maison de passe, une maison d'érotisme. Donc, justement, notamment, on va dire, tout simplement, les grandes ablutions, car je me suis dit, justement, Bismillahirrahmanirrahim. إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله مساءكم بكل خير، وأهلا وسهلا بكم، وحياكم وبياكم، وجعل جنة الفردوس مثوانا ومثواكم، اللهم آمين. إخواني وأخواتي، إن حديثنا معكم في هذه الليلة سيكون عن أمنا عائشة رضي الله تبارك وتعالى عنها. والحديث عن الصالحين يورث في النفس طمأنينة وراحة، ويثلج الصدر، وينعم العقل، ويفرح المؤمن عندما يسمع أخبار من سلف ممن يعظمهم ويحبهم ويتقرب إلى الله تبارك وتعالى بموالاتهم. حديثنا معكم في هذه الليلة إخواني وأخواتي عن الصديقة
بنت الصديق عن حبيبة رسول رب العالمين، عن إلفه القريب الطيبة المبرأة من فوق 7 سماوات، اختارها الله تبارك وتعالى لنبيه محمد صلى الله عليه وآله وسلم، كما قال جل وعلا: والطيبات للطيبين والطيبون للطيبات. لم يتزوج رسول الله صلى الله عليه وسلم بكرا غيرها، هي بكره الوحيدة صلوات ربي وسلامه عليه، ولم ينزل عليه الوحي في لحاف امرأة سواها. أحب أزواج رسول الله صلى الله عليه وسلم إلى قلبه، بل أحب الناس إليه، كما في حديث عمرو بن العاص رضي الله تبارك وتعالى عنه: لا يعلم في الدنيا كلها أبدا أعلم من أم المؤمنين عائشة رضي الله عنها وأرضاها، أعلم امرأة على وجه الأرض بشريعة الله تبارك وتعالى. هذه المرأة حبها إيمان، بغضها ضلال، سبها فجور، قذفها كفر بالله تبارك وتعالى. من رضيها أما له فهو مؤمن، ومن لم يرضها أما فهو كافر. قال الله تبارك وتعالى عن نبيه محمد صلى الله عليه وآله وسلم: النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. فهي أم المؤمنين، ومن لم يرضها أما له فليس من المؤمنين. عرض النفاق لعرض أم المؤمنين، وهي البريئة ربة العرض الحصين. عرض النفاق لعرض أم المؤمنين، وهي البريئة ربة العرض الحصين. أخذ النفاق بخسة ودناءة، يرمي الحصان بذلك الإفك المبين. أو مثل تلك تلاك طهرة عرضها، وينال منها سهم كيد المرجفين. أماه يا أماه لا تحزني، عرضي وعرض أبي وكل الأقربين. أماه يا أماه لا تحزني، عرضي وعرض أبي وكل الأقربين. جعلت فداك فأنت عنوان التقى والطهر والإيمان والعقل الرزين. ولقد رماك المرجفون بفرية تنبيك عن غدر وعن حقد دفين. آدم رسول الله ماذا بعدها، فليبشروا بالذل والخزي المهين. آدم رسول الله ماذا بعدها، فليبشروا بالذل والخزي المهين. فالله كذبهم وأبطل كيدهم،
هذا جزاء الظالمين المعتدين. في سورة النور التي فضحتهم ببراءة نزلت لأم المؤمنين. إن جاءكم متقول بإشاعة فتبينوا يا إخوتي حق اليقين. إن جاءكم متقول بإشاعة فتبينوا يا إخوتي حق اليقين. إن جاءكم متقول بإشاعة فتبينوا يا إخوتي حق اليقين. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه